تقسیم کر کے کمال سݨدے۔ توجہ کریسو تاں لطف آسی۔ جتنے شیعہ سنی احباب تشریف فرما ہو، توجہ دا طالب آں۔ کریم کر کے کمال سݨدے۔ کون؟ کریم کر کے کمال سݨدے، جواب ݙیندے، سوال سݨدے۔ سمجھ تہاکوں چوتھے مصرعے تے آوݨی ہے اس ڳل دی۔ کریم کر کے کمال سݨدے، بھائی جان، جواب ݙیندے، سوال سݨدے۔ کون؟ انہاں لکھے، زوار طوطا زبان رکھدے، حسین گنگے دی ڳال سݨدے۔ کیا بات ہے بھائی، وسدے رہو، آباد و شاد رہو۔ ہتھ اچے، حیدری۔ وسدے رہو سئیں۔ چلو، ٻیاں وی چار سطراں انہاں دے حوالے نال تہاݙی جھولی چ ݙیواں۔ انہاں لکھے، سوالی شالا سخی کوں ݙیکھے، سوالی شالا سخی کوں ݙیکھے، زوار شیر جلی کوں ݙیکھے۔ سوالی شالا سخی کوں ݙیکھے، زوار شیر جلی کوں ݙیکھے۔ انہاں لکھے، علی کوں موسیٰ نہیں ݙیکھ سڳدا، اے ملا کیویں علی کوں ݙیکھے۔ کیا بات ہے، وسدے رہو، آباد تے شاد رہو۔ اچھا لالا، کنہاں بندیاں توجہ کیتی ہے، کنہاں بندیاں نعرہ مارے تے کنہاں نہیں ماریا۔ چلو، میکوں چار سطراں یاد آ ڳن، او میں پڑھ چھوڑاں۔ ایں چار سطراں تے پتہ لڳسی بھئی کیڑھا بندہ شجرے آلا ہے۔ او چار سطراں ݙسیسن۔ او شاعر پتہ نہیں کیڑھے، میں نہیں ڄاݨدا، لیکن انہاں چار سطراں بڑیاں لکھیاں۔ انہاں لکھے، ہنالے دے وانگوں اے تتا کریندے۔ توجہ کریسو، توجہ کریسو تاں لطف آسی۔ ہنالے دے وانگوں اے تتا کریندے۔ کیا؟ ہنالے دے وانگوں اے تتا کریندے، حرامی کوں فوراً اے رتا کریندے۔ کیا بات ہے، وسدے رہو۔ ہنالے دے وانگوں اے تتا کریندے، حرامی کوں فوراً اے رتا کریندے۔ کیا؟ انہاں لکھے، رضا مرتضیٰ دی ولایت دا نعرہ، حلالی حرامی دا پتہ کریندے۔ کیا بات ہے، سارے ٻولو، وسدے رہو سئیں۔ اے گھرانہ نہیں اݙے تے، میں بالکل تہاݙے سامݨے خطبہ ہی نہیں پڑھیا، ٹائم کوں نظر رکھدے ہویاں۔ اے گھرانہ نیت ݙیہدے، حیثیت نہیں ݙیہدا۔ نیت ہووے چنڳی، بھاویں وسط فارس دا ہووے تے نام روز پا ہووے، عقیدت دا سجدہ دہلیز مصطفیٰ تے چا کرے، و جنت دے مالک نانا سلمان کر کے سݙیندن۔ نیت ہووے چنڳی، بھاویں وستی حبش دی ہووے، نام میمونہ ہووے، عقیدت دا سجدہ دہلیز سیدہ تے چا کرے، و جنت دے مالک ماں کر کے سݙیندن۔ جݙاں زنجبار اچ ٹری تے پتر یحییٰ آکھیا، اماں خالی ہتھ نہ جا۔ پتر آلے پاسے ݙیکھ کے آہدے، تے کے لے جاواں؟ پتر ݙیکھ کے آہدے، امیر پیو دی دھی ہے، غریب دی نئیں، ہیرے تے جواہرات اٹھاں تے لݙ کے ݙینے ہیں۔ متوں گھرانہ تیری عزت زیادہ کرے، متوں گھرانہ تیری عزت زیادہ کرے، متوں گھرانہ تیری عزت زیادہ کرے۔ پتر آلے پاسے ݙیکھ کے آہدی ہے، خاموش ہو جاؤ، جتھ میں پئی وینی ہاں، او نیت ݙیہدن، حیثیت نہیں ݙیہدے۔ کیا بات ہے، وسدے رہو، او نیت ݙیہدن۔ او نیت ݙیہدن، حیثیت نہیں ݙیہدے۔ چلو، ݙساواں چا بھئی، اپݨی سلطنت تے جتی رکھ کے جو آئیے سادات دے دروازے تے، اپݨی سلطنت نوں، اپݨی شاہی کوں چھوڑ کے جو آئیے سیداں دے دروازے تے، بس سیداں عزت کتنی عطا کیتی ہے۔ ہک دن دعوت کیتی جناب سیدہ نے جناب محمد مصطفیٰ کوں، بابا جان، کل آلا کھاݨا میرے کول تناول فرماؤ۔ سارے جملیاں دی محنت آخری سطراں تے پتہ چل ویسی۔ ہاں میرا بیٹا، اڳلا دن آیا، جناب فضہ نے کھاݨے تیار کیتے، دسترخوان تے رکھے، کلیہ رحمت دھی دے ویڑھے چ ہن۔ محمد مصطفیٰ نے رل کے کھاݨا کھادا، کھاݨا کھا کے ٹرݨ دا ارادہ کیتا تو حضرت میرا پہلے امام علی علیہ السلام سامݨے آ ڳئے، ہتھ جوڑ کے آہدن، یا رسول اللہ، میری مرضی ہے جیویں دھی دی طرفوں دعوت قبول کیتی وے، ایویں کل آلا کھاݨا میں علی دی طرفوں تناول فرماؤ۔ ہاں میرا بیٹا، اڳلا دن آیا، محمد مصطفیٰ دھی دے ویڑھے چ ہن، محمد مصطفیٰ نے رل کے کھاݨا کھادا۔ بھائی جان، کھاݨا کھا کے ٹرݨ دا ارادہ کیتا، ہک پاسوں حسن امیر آ ڳئے، ٻئے پاسوں سید شبیر آ ڳئے۔ ݙیکھ کے آہدے، نانا جان، ساݙے توں وݙا اللہ دے جہان وچ کوئی ہے؟ نانا، اسی جنت دے مالک۔ نانا، ساݙی مرضی ہے، جیویں ساݙی ماں دی طرفوں، جیویں ساݙے بابے دی طرفوں دعوت قبول کیتی وے، ایویں کل آلا کھاݨا اساں حسنین دی طرفوں قبول فرماؤ۔ ہاں میرا بیٹا، اڳلا دن آیا، جناب محمد مصطفیٰ دھی دے ویڑھے چ ہے۔ مولا نے رل کے کھاݨا کھادا، کھاݨا کھا کے ٹرݨ دا ارادہ کیتا۔ ہݨ ویکھساں بندہ کیڑھا ہے۔ او لالا، توجہ میرے آلے پاسے کریں۔ جیڑھا منبر تے ہوندا ہے، اوندی توجہ ہوندی ہے ہر پاسے۔ کل آلا کھاݨا میرے کول۔ اڳلا دن آیا، جناب محمد مصطفیٰ نے رل کے کھاݨا کھادا۔ کھاݨا کھا کے ٹرݨ دا ارادہ کیتا۔ پہلے دناں دی نسبت اڄ جناب فضہ نے جلدی دے نال دسترخوان لپیٹیا، کلیۂ رحمت دے سامݨے آ ڳئی ہے تے ہتھ جوڑ کے آہدی ہے، یا رسول اللہ، چھوڑ کے تاں میں وی حبش شاہی آئی ہاں۔ ہوئے ہوئے ہوئے، کیا بات ہے، چھوڑ کے تاں میں وی حبش شاہی آئی ہاں۔ میری مرضی ہے جیویں دھی دی طرفوں، جیویں حسنین دی طرفوں دعوت قبول کیتی وے، ایویں کل آلا کھاݨا میں فضہ دے کول تناول فرماؤ۔ ہاں میری دھی فضہ، ہاں میری دھی فضہ۔ اڳلا دن آیا، بالکل مختصر پیا کرینا۔ اڳلا دن آیا، محمد مصطفیٰ دی دے ویڑھے چ ہن تے پئی مولا علی علیہ السلام دی نگاہ۔ دیکھ کے آہدن، یا رسول اللہ، کوئی حکم آ تاں میکوں ݙسو ہا، میں خود آ ونڄاں ہا۔ محمد مصطفیٰ مسکرا کے آہدن، نہیں یا علی، میری دعوت ہے۔ تے مولا علی دیکھ کے آہدن، یا رسول اللہ، پڳائی کئیں ہے؟ محمد مصطفیٰ مسکرا کے آہدن، میری دھی فضہ، میری دھی فضہ۔ اچھا مولا، تساں تشریف رکھو، میں وینا فضہ کول پچھ کے آنا۔ مولا علی علیہ السلام ٹر پئے اتھائیں جتھاں جناب فضہ کم کار مصروف ہئی۔ مولا علی دیکھ کے آہدن، بھیݨ فضہ، دعوت پکاوݨی ہئی تاں میکوں ݙسو ہا، دعوت پکاوݨی ہئی تاں میکوں ݙسو ہا۔ تے جݙاں آکھیس نا میکوں ݙسو ہا، بی بی فضہ ݙیکھ کے آہدی ہے، یا علی، تے تساں کے کرو ہا؟ مولا علی ݙیکھ کے آہدن، بھیݨ فضہ، میں بازار ونڄاں ہا، کھاݨا پکاوݨ دا سامان لے آواں ہا، کھاݨا پکاوݨ دا سامان لے آواں ہا۔ ݙوہیں ہتھ ٻنھ کے آہدی ہے، یا علی، شیعاں دا پہلا امام، اڄ پکاوݨے نہیں، اڄ منگاوݨے نا۔ کیا بات ہے بھائی، اڄ پکاوݨے نہیں، اڄ منگاوݨے نا۔ تھوڑا ساؤنڈ والے کوں آکھو، ایندے مائیک دا تھوڑا آواز کھولے۔ اڄ پکاوݨے نہیں، اڄ منگاوݨے نا۔ بھیݨ فضہ، کتھوں؟ فرمایا، جتھوں دے ہن۔ بھیݨ فضہ، آپ جنت ویسیں یا جنت ویڑھے منگویسیں؟ ݙیکھ کے آہدی ہے، یا علی، اللہ دے ناں تے ݙساؤ، جبرائیل کتنی طاقت رکھیندے؟ مولا علی ݙیکھ کے آہدن، بھیݨ فضہ، کیا ݙساواں؟ جݙاں یوسف نبی کوں بھراواں کھوہ سٹیا ہا، اڄاں نبی تل تک نہیں ڳیا، جبرائیل ستویں اسمان ٹریا ہا، آ کے یوسف نبی کوں پراں تے ٻاہر کڈھیا۔ ݙیکھ کے آہدی، یا علی، اوندی وجہ کیا ہے؟ اوندی طاقت کیا ہے؟ مولا علی ݙیکھ کے آہدن، بھیݨ فضہ، او اللہ دے قریب رہندا ہے، اللہ دے قرب وچ رہندا ہے، اللہ دے نزدیک رہندا ہے، تاں اتنی طاقت رکھدا ہے۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، یا علی، شیعاں دا پہلا امام، جبرائیل اللہ دے قرب وچ رہ کے، اللہ دے نزدیک رہ کے ایݙے وݙے وݙے کم کر سڳدے، میں زہرا دے قرب وچ رہ کے جنت چوں کھاݨے نہیں منگا سڳدی؟ کیا بات ہے، وسدے رہو، ہتھ اچے، حیدری۔ کربلا دے میدان وچ پتر دا کفن کوئی نہیں، دھی دی چادر کوئی نہیں۔ بس فضائل اتنا کافی۔ کربلا دے میدان وچ 10 محرم دے ݙینہہ پتر دا کفن کوئی نہیں، دھی دی چادر کوئی نہیں۔ ݙیکھو ماتمیو، فضائل اپݨی مرضی نال سݨے وے۔ جتنے شیعہ سنی احباب تشریف فرماؤ، اذاناں دی آواز تہاݙے کناں تے آندی پئی ہے۔ میں ݙساواں، ایہہ اذاناں ملدیاں رہیاں تے علی دیاں دھیاں بازار وچ کھڑیاں رہیاں ہن۔ کمینے آہدے ہن، اذاناں ملدیاں پئیاں ہن، کمینے آہدے ہن، اڄاں شرابی نہیں ہے، اڄاں نقال کرݨ والے نہیں ہے، اڄاں نچݨ والے نہیں ہے۔ صدقے، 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 بسم اللہ کراں۔ عزادارو، ایہہ اذاناں ہی ملدیاں رہیاں تے علی دیاں دھیاں ہک ہک رسی اچ کئی کئی قید رہیاں۔ ماتمی عزادارو، ایہہ کوئی تھوڑی ݙکھ والی ڳل ہے؟ پیو دے نال پتر قیدی ہووے، ماں دے نال دھی قیدی ہووے۔ عزادارو، 10 محرم دی جیڑھی جنگ ہے نا، میں ݙساوݨا چاہنا، اکثر ذاکرین پڑھدن، جیڑھی 10 محرم دی جنگ ہے بھائی جان، او اذان توں شروع ہوئی، سجدے تے مک ڳئی۔ کئی آہدن جوانی توں شروع ہوئی، ضعیفی تے مک ڳئی۔ کئی پڑھدن او بڑھدے توں شروع ہوئی، لہندے تے مک ڳئی۔ میکوں ممبر دی عظمت دی قسم ہے، جیڑھی 10 محرم دی جنگ ہے نا، او نہ جوانی توں شروع ہوئی ہے، نہ ضعیفی تے مکی ہے، نہ اذان توں شروع ہوئی ہے، نہ سجدے تے مکی ہے، نہ چڑھدے توں شروع تھئی ہے، نہ لہندے تے مکی ہے۔ جنگ ہوئی کݙیں؟ ممبر دی عظمت دی قسم ہے، جے سچ پچھدا ہے نا، جیڑھی 10 محرم دی جنگ ہے، خم غدیر علی دے بازو توں شروع تھئی ہے، عالیہ دی چادر تے مک ڳئی ہے۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں۔ خم غدیر، 18 ذی الحج، علی علیہ السلام دے بازو توں شروع ہوئی ہے، سئیݨ عالیہ دی چادر تے آ کے مک ڳئی ہے۔ عزادارو، شام دا بازار، پتھراں دی بارش۔ آقائے دربندی نے مقتل دربندی اچ لکھے، 5 لکھ دا مجمع۔ دستور زمانہ جتھاں رش ہووے، وت منگݨ والے آ ویندن۔ ہک نابینا سوالی ہے جیڑھا کول آ کے آہدے، کوئی ہے جیڑھا علی دے ناں تے ݙیوے؟ عزادارو، ٹردی عالیہ دے قدم رک ڳئے۔ بی بی آہدی، سجاد نابینے کوں آکھ، جتھوں قدم چاواں خیرات چݨدا جا۔ عزادارو، خیرات چݨدا ٻیٹھے، ہولے ہولے آہدا ٻیٹھے، اے جوان سخی سید ہے۔ آقا سجاد روک کے آہدے، توں کیوں پچھدا ہیں؟ اس ویلے نابینا سوالی ݙیکھ کے آہدے، ایندی سخاوت دا انداز نجف والے علی دے نال رلدے۔ روک کے آہدے، علی مولا داکھا ݙیندا ہا، میری عالیہ سئیݨ محمل تے تڑپ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، سجاد نابینے کوں آکھ خیرات اکھاں تے لا۔ عزادارو، جیویں خیرات اکھاں تے لائی، اکھاں مل ڳئیاں۔ عزادارو، آقا سجاد دے کول آ ڳئے، ہتھ ٻنھ کے آہدے، اللہ دے ناں تے ݙسا، اے محمل تے قیدݨ بی بی کون ہے؟ واہ واہ، بسم اللہ کراں۔ جیڑھے ماتم کر کے روندے ٻیٹھے ہو، شالا اپݨے کسے غم وچ ہے نہ کرو۔ او ماتمیو، شرما کے نہ رونے کرو۔ عزادارو، ہنج تیرے وس اچ نہیں، ہائے تاں کر سڳدے نا، ہائے دی قیمت تاں نہیں نا۔ عزادارو، ہائے اتنی کیتی کرو جو تہاݙی ہائے دا تہاݙا نال اللہ مومن بندہ گواہ بݨ ونڄے بروز محشر کاݨ۔ عزادارو، بس اتھائیں اسے مقام تے 3 یا 4 سالاں دا سن ہے، ہک عیسائی بچی ہے جیڑھی بابے نال آئی ہوئی ہے تے آہدی ہے، بابا، اے جیڑھے قیدی ہن، اے پڑھدے قرآن ہن، روندے رت ہن۔ رو کے آہدی ہے، بابا، اے شفا پئے ݙیندن۔ اے شفا ݙیوݨا یا نبی دا کم ہے یا امام دا کم ہے۔ آہدی، کیا بابا ساکوں شفا مل ویسی؟ توڑے عیسائی ہموں تے ماتم کر کے آہدے، چنڳی قسمت ہے بچی، تیریاں اکھاں کوئی نین۔ رو کے آہدے، کیا ݙساواں، پیو نال پتر قیدی ہے، ماں نال دھی قید ہے۔ آہدے، جݙاں پیو کمر سدھی کریندے، پتر دیاں تلیاں پٹیج ویندیاں ہن۔ تے پیو دے پاسے ݙیکھ کے آہدے، بابا کمر سدھی نہ کریں، میرے ڳلے آلی رسی بڑی تنگ ہے۔ واہ واہ، بسم اللہ کراں۔ جی نوکراں، نوکراں، ہزار ویری آکھاں۔ جیڑھا آہدے، بابا کمر سدھی نہ کریں، میرے ڳلے آلی رسی بڑی تنگ ہے۔ او ماتمی کیڑھے؟ جیڑھا ہائے نہیں کر سڳدا۔ ماتمی عزادارو، بس اے آواز سݨی میری عالیہ سئیݨ محمل تے، بچی دی آہ، بچی دی آواز۔ عالیہ سئیݨ روک کے آہدی، سجاد ٻچڑا، ایں عیسائی کوں آکھ، بچی کوں نال رلا کے اتھاں آوے جتھاں آقا حسین بادشاہ دی سانگ آ۔ عزادارو، بچی سانگ تلے آ کھڑی ہے تے میری عالیہ سئیݨ محمل تے بڑا ہی رنی ہے حسین دی بھیݨ، تے رو کے آہدی ہے، حسین ویر شفا ݙے، بھیݨاں رل ڳئیاں نی۔ عزادارو، مولا حسین دیاں اکھاں چوں خون دے قطرے ڈھٹھے، بچی دیاں اکھاں چ آئے تاں اکھاں روشن ہو ڳئیاں۔ بچی جلدی دے نال دوڑ پئی ہے، عالیہ سئیݨ دے محمل دے تلے آ ڳئی ہے۔ نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، اللہ دے ناں تے ݙساؤ، تہاݙے وچوں سکینہ کیڑھی ہے؟ واہ واہ، واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں۔ رو کے آہدی ہے، اللہ دے ناں تے ݙساؤ، تہاݙے وچوں سکینہ کیڑھی ہے؟ بی بی آہدی ہے، توں کیوں پچھدی ہے؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، جئیں میکوں اکھاں ݙتیاں ہن نا، او رو کے آہدا، میری دھی کوں آکھ رووے نہیں، میرے قاتل دا دربار پیا آندا ہے۔ واہ واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ، بسم اللہ کراں۔ رو کے آہدے، میری دھی کوں آکھ رووے نہیں، میرے قاتل دا دربار پیا آندے۔ بس چھڑیندا پیا سارا مضمون۔ عزادارو، شام توں 400 کلومیٹر دور شہر حلب۔ حلب او شہر ہے، میں خود مولا دا زوار ہاں، ہتھ ٻدھی کھڑاں۔ فضائل پہلے وی میں آکھیا، اپݨی مرضی نال سݨے وے، مصائب وچ بے غوری نہ کیتی کرو۔ ہݨ وی میں زیارات تے جا رہی ہاں، انشاءاللہ تہاݙے حق اچ دعا کریساں۔ عزادارو، شام توں 400 کلومیٹر دور شہر حلب۔ حلب او شہر ہے جتھاں اصغر تے معصومہ دے نانکے رہندے نا۔ جݙاں حلب قریب ہے نا، تے شمر اعلان کر کے آکھے، بکھیاں کوں کھاݨا ملسی، تسیاں کوں پاݨی ملسی، شامیاں کوں، علی دیاں دھیاں کوں نہ۔ عزادارو، جیویں جو اے آواز میری سیݨ معصومہ دے زخمی کناں تے پئی ہے، او ٻالے قدم چا کے اتھاں آئی ہے جتھاں ماں ٻیٹھی ہے۔ ماں رباب دے کول آ کے نکے نکے رسیاں آلے ہتھ ٻنھ کے آہدی ہے، اماں، ایہو حلب شہر ہے جتھاں آہدی ہاویں میرے پیکے وسدے نا۔ دھیاں کوں پیکیاں دا بڑا ماݨ ہوندا ہے نا۔ رو کے آہدی ہے، اماں، ایہو حلب شہر ہے جتھاں آہدی ہاویں میرے پیکے وسدے نا؟ آہدی، ہا میری دھی، ایہو حلب شہر ہے۔ آہدی، اماں، منت لاویں، جݙاں میرا نانکا گھر قریب آوے، میکوں ݙسیں۔ بی بی آہدی ہے، کیا کریسیں؟ یمنی در منگسیں، نواں لباس منگسیں؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، نہ اماں، پھپھی عالیہ کاݨ ہکا چادر منگدی ہاں۔ او جیڑھی چھتریاں شہراں چاتی ڳئی ہے، چادر ݙیو، میں مباہلے آلی زہرا دی دھی۔ واہ واہ۔ جی بسم اللہ کراں، جی ویرݨ نوکراں، جیڑھی ہر قدم تے آہدی ہے، چادر ݙیو، میں مباہلے آلی بتول دی دھی ہاں۔ ماتمی عزادارو، بس چھڑیندا پیا سارا مضمون۔ اعتبار دی حالت، میری سیݨ جتھوں قدم چیندی ہے نا، زمین دا رنگ تبدیل ہو ویندے۔ عزادارو، حلب دیاں نکیاں نکیاں ٻچیاں میری سیݨ دے کول آ کے ہک ݙوجھے دا مونڈھا ہلا کے آہدین، ایندی حالت ݙسیندی ہے، ایندے چھڑاوݨ والا کوئی نہ۔ رو کے آہدی ہائی تاں سہی، بازو کٹا کے کربلا سم ڳئی ہے۔ آہدی ہائی تاں سہی، اوکوں بھیݨ بھرا دی چپ جو کھا ڳئی ہے۔ واہ واہ۔ جی بسم اللہ کراں۔ آہدی ہائی تاں سہی، اوکوں بھیݨ بھرا دی چپ جو کھا ڳئی ہے۔ ماتمی عزادارو، اندر دی کیڑھی حالت ہے؟ ملکہ حلب اصغر دی نانی روایت کریندی ہے، یکدم مسند توں جھڑ پئیاں، 14 دائیاں کول آ کے آہدیاں ہن، اللہ دے ناں تے ݙسا، پتراں دی شاہی اچ مٹی تے کیوں جھڑ پئی ہے؟ رو کے آہدی ہے، ونڄو دروازے تے ونڄ کے ݙیکھو، مدت دے بعد میکوں دھی دی خوشبو پئی آندی ہے۔ آہدی ہے، انج لڳدا ہے جیویں دھی ملݨ آ ڳئی ہو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں۔ جی چاچا نوکراں، رو کے آہدی، انج لڳدا ہے جیویں دھی ملݨ آ ڳئی ہووے۔ عزادارو، 14 دائیاں بھڄ پئیاں، آ کے دروازہ کھولیا، جیڑھا منظر ݙٹھا، 10 دائیاں مٹی تے غش کر ڳئیاں، چار دائیاں حالت کیڑھی نے، سر دے وال کھلے ہوئن، روندیاں آندیاں ہن، بھڄدیاں آندیاں ہن۔ ملکہ حلب دے کول آ کے آہدین، ٻچی اے، تیری دھی تے کوئی نہ، ہک 4 سالاں دی قیدݨ ٻچی اے، جیندے کناں چوں تازہ رت پئی وہندی اے۔ او جیڑھی رو رو کے آہدی اے، نانی، دھی امداد منگݨ آئی اے۔ واہ واہ، بسم اللہ کراں۔ جی چاچا، جی، جی نوکراں، میں نوکراں، لڳ میری آقا۔ او جیندے کناں چوں تازہ رت پئی وہندی اے، او جیڑھی رو رو کے آہدی اے، نانی، دھی امداد منگݨ آئی اے۔ ملکہ حلب رو کے آہدی، ونڄو ٻچی کوں میرے محل اچ لے آؤ۔ سنی دا ذمہ وار نہیں، جیڑھا بندہ شیعہ ٻیٹھے، او ماتم ضرور کریسی۔ جیندے مذہب اچ ماتم جائز ہے، او ماتمی عزادارو، اے سینے پیارے نہ کیتے کرو، سر تے ماتم کیتا کرو۔ ایندی وجہ کیڑھی ہے؟ میں ہک عالم دین توں سݨیا ہے، او پڑھدے پئے ہن، کربلا دے میدان اچ جتنا حسین دا سینہ زخمی آ، شام اچ اتنا سیݨ زینب دا سر زخمی آ۔ عزادارو، آہدی، ونڄو ٻچی کوں میرے محل اچ لے آؤ۔ ٹر پئی اے دائیاں دے نال۔ اچھا، تھوڑا منظر بݨا، ذہن اچ خیال کر، کیہو جیہاں ویلا ہوسی جݙاں دائیاں دے رلے اصغر دی زخمی کناں آلی بھیݨ نانکی حویلی اچ آئی ہوسی۔ نانی دے سامݨے آ کے نکے نکے ہتھ رسیاں آلے متھے تے رکھ کے آہدی ہے، نانی، دھی دا سلام ہووی۔ ملکہ حلب زمین تے جھڑ پئی ہے، ݙو قدم اڳاں ودھ کے آہدی ہے، توں جو نانی سݙینی ہے، توں کوئی حسین دی دھی ہے؟ صدقے، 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 بسم اللہ کراں۔ آہدی ہے، توں جو نانی سݙینی ہے، توں کوئی حسین دی دھی ہے؟ آہدی ہے، ہا اماں، میں حسین دی دھی ہاں۔ بس ویݨ پیا کریناں تے دعا پیا ݙیناں۔ آہدی ہے، اماں، میں حسین دی دھی ہاں۔ ملکہ حلب آہدی ہے، کیویں مناں؟ اللہ دے ناں تے ݙسا، تیݙا وطن کیڑھا ہے؟ بی بی آہدی ہے، مدینہ۔ آہدی ہے، مدینہ ٻہوں سارا ہے، اللہ دے ناں تے ݙسا، تیݙا کیڑھی ڳلی اچ گھر ہے؟ بی بی آہدی ہے، جگر سنبھال، جݙاں ݙینہہ ڈھلدا ہے، روضہ رسول دی چھاں میرے ویہڑے آندی ہے۔ ہکل مار کے آہدی، اللہ دے ناں تے ݙسا، کہیں دی دھی ہے؟ بی بی ہتھ ٻنھ کے آہدی ہے، میں دھی مظلوم او حسین دی ہاں، او میری ماں دا ناں مرباب ذرا ٻاہر آ کے ݙیکھ تاں سہی۔ ݙیندن لوگ۔ واہ واہ جی، بسم اللہ کراں جی۔ نوکر ہزار ویری آکھاں، اچا ویݨ کر کے آہدی اے، میں دھی مظلوم او حسین دی ہاں، او میری ماں دا نام رباب اے۔ رو رو کے آہدی اے، ذرا ٻاہر آ کے ݙیکھ تاں سہی، او پئے پیہندن لوگ۔ واہ واہ جی، نوکراں ہزار ویری آکھاں، بی بی آہدی اے، نانی اللہ دے ناں تے ݙسا، اے پینگھا کیندا بݨوائی ہئی؟ آہدی اے، ٻچی نہ روا، پچھلے ݙینہہ خبر آئی اے۔ آہدی اے، اللہ میری دھی کوں علی اصغر عطا کیتا اے۔ آہدی اے، جݙاں دھی کوں ملݨ ویساں، اصغر دا پینگھا نال لے ویساں۔ اصغر دا نام آیا اے، معصومہ بازار ݙٹھے۔ اچا ویݨ کر کے آہدی اے، نہ بھیݨاں رڄ کھݙایا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ جی۔ نوکراں ہزار ویری آکھاں، اچا ویݨ کر کے آہدی، اصغرا، تیری اپݨی قسمت۔ جی جی، بسم اللہ کراں۔ نوکراں ہزار ویری آکھاں، آہدی اے، نانی اگر اجازت ݙیویں، اس پینگھے اچ میں اپݨے اصغر کوں لوری سݨاواں۔ عزادارو، ہل ڳئی اے حلب دی نگری۔ او جݙاں بھیݨ بھرا تے کٹیا ہویا سر چا کے لوری شروع کیتی اے، ملکۂ حلب دی کٹے سر تے دید پئے ڳئی اے۔ ہکل مار کے آہدی اے، ٻچی تیں جرات کیویں کیتی اے؟ آہدی اے، میرے اصغر دے پینگھے اچ بھرا دا کٹیا ہویا سر رکھی آئی۔ عزادارو، جھݨک ملݨ دی دیر آئی، اصغر دے سر پرواز کیتا اے۔ نانی دے کول آ کے اچا ویݨ کر کے آہدے، جھݨکاں نہ ݙے، تیری دھی دا چھوٹا آیو پتر ہاں میں۔ او ڳیا نانی اڄڑ مدینہ، اساں رل ڳئے ہیں۔ لعنۃ اللہ علی القوم الکاظمین۔ مالک اللہ، ذکر پاک قبول فرما۔ مالک اللہ، محمد و آل محمد واسطے۔ لطیف کیتے، قاسم کیتے، حمید کیتے دعا۔ مالک اللہ، لطیف، محمد قاسم، محمد حنیف، محمد عمران، مالک اللہ صحت عطا فرما۔ مالک اللہ، حیاتیاں آلے وارث ماتمی عزادار بیٹے عطا فرما۔ مالک اللہ، انہاں ساریاں دے گھراں تے خصوصی رحمتاں نزول عطا فرما۔ مالک اللہ، محمد و آل محمد واسطے جئیں جئیں جیڑھے جیڑھے رنگ اچ حصہ ملائے، مالک اللہ، توں غفور الرحیم ہیں۔ مالک اللہ، بڑا کریم ہیں۔ 14 دی عزت دے واسطے مالک اللہ، انہیں کوں مزید رزق عطا فرما۔ مالک اللہ، جتنے بیمار ہن، شفا عطا فرما۔ مالک اللہ، جئیں جئیں، جی بسم اللہ، چاچے ہوݨی تکلیف نال ہن، مالک اللہ شفائے کاملہ و عاجلہ عطا فرما۔ مالک اللہ، جنہاں جنہاں میرے ذمے دعائیں لین، مالک اللہ، اپݨی دربار وچ مستجاب فرما۔ مالک اللہ، محمد و آل محمد واسطے جتنے بے نمازی ہن، ساریاں کوں نمازی بݨا۔